دوستو السلام علیکم۔ دوستو کیا حال ہے؟ ٹھیک ہے وے، خیریت ہے؟ تساں ݙیہدے پئے وے دوستو میرا یوٹیوب چینل ادبی سوچ۔ میں ہاں تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔ دوستو، اے تہاݙیاں کمال محبتاں ہن، میرا ویڈیو ݙیہدو، میرے نال فل سپورٹ کریندو، تہاݙے ہی احسان ہن۔ ایویں تہاݙے ہی محبتاں دی نذر ہک قطعہ میرے ایویں اڳوں آ ڳئے، خوبصورت قطعہ، جو محبتاں دا سر تے قرض تھی ڳئے، محبتاں دا سر تے قرض تھی ڳئے، او کون آہدے لا غرض تھی ڳئے۔ میں اوکوں اݨ کھٹ بھلا نہ سڳساں، میݙا نبھاوݨ وی فرض تھی ڳئے۔ میں اوکوں اݨ کھٹ بھلا نہ سڳساں، میݙا نبھاوݨ وی فرض تھی ڳئے۔ ایویں ہی دھرتی تے ٻیا ہک قطعہ، دوستو غور کریسو، انتہا دی توجہ طلب ڳالھ ہے، جو ساݙے نال توں محبتاں کر نہ اداس تھیسیں۔ میرا بھرا رئیس قادر بیگ رادھے صاحب دی نذر اے قطعہ کریندا پیاں جو انہاں دے میرے نال کمال محبتاں ہن، کجھ ایں طرح دیاں۔ 8 آلی پل توں، اڈا گلشن فرید توں، جو ساݙے نال توں محبتاں کر نہ اداس تھیسیں، حامیاں توں ساکوں اݨ کھٹ بھر نہ اداس تھیسیں۔ اساں تاں کہیں دے راہ تے زندگی کوں ہاری ٻیٹھوں، توں ساݙی راہ تے زندگی ہار نہ اداس تھیسیں، توں ساݙی راہ تے زندگی ہار نہ اداس تھیسیں۔ دوستو، اگر میری ویڈیو چنڳی لڳے تے میرے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے اچھے اچھے سوہݨے سوہݨے کمنٹ کریسو۔ تہاݙے محبتیں دی کمال مہربانی ہوسے۔ السلام علیکم۔